Ce frère, mes amis, salam alaikum. اليوم راح نهضر لكم على ان في تري غراف اتنت على ليكونومي ناسيونال تري غراف او لاحظوا سي با لو برومي يا يو دي كا دي ميلي دو كا كوم سا دي ميلي دو كا تاع لا فرود فيسكال درت لكم دي فيديو كاع دي فيديو تاوعي درت لكم على لا مافيا اللي راهي تدور في الجزائر هادي مافيا سي مافيا كومبوزي دو جون سي دي فوسير ترافيكون او سيرتان ماجون دو ليتا لا دوان ان بو بارتو و بلا كوربسيون بالدراهم لي كباري محلولين اي تو ويخدموا في خدمتهم كونتر ليتا الجزائري دونك في الجورنال تاع اليوم تاع اليوم الوطن في البور تاع سكيكدا اي لا سكيكدا سي با سي دي ريجون كيما تبسا اون فا دير حويتا هادو يا بوكو ترافيك في سكيكدا دونك لو بور دو سكيكدا حكمو 5 كونتينر دو ماتيريال اوزاجي سيزي لقاو فيهم حلوهم صافي ils ont été dédouanés hein dédouanés comme produit qui n'est pas soumis à la taxe بصح هما اليوم خليهم طيشوهم ما يجوش يديوهم نهار اللي الدواني فاقوا وحلوهم لقاو دي ماتيريال كاع فاز بيريمي ماتيريال ميديكال بصح ماتيريال فير مطيش ما يصلحش ما يصلحش الماتيريال اللي فيه ميزه بصح معمرين اي لي سان كونتينر دونك هادو كي حلوهم لقاو ماتيريال كاع فاز فيه ماتيريال دو توت سورت بصح فاز دا اي 5 كونتينر اون ديسباري نورمالمون يلقاوهم تم يسون دون في لو في لي روجيست نورمالمون تما ما صابوهمش مش عارف كاش خرجوا Donc, vous avez vu comment ça se passe. Chef de Yajma, qui fait comment il a mis en 2021. Comment? Donc, pour une fois, il y a eu, pour une fois, l'enquête a abouti à l'arrestation de. De cadre des douanes, de douaniers corrompus. Et, mais l'article ne parle pas des propriétaires dans les conteneurs. Ou les gars, peut-être avec des fausses identités, des fausses couches faux, ils ont importé, ils ont transféré l'argent, la devise, rahat, au moins ils ont disparu dans la nature. Donc voilà. Voilà du matériel. Du matériel, en tout cas. Où je me dis le bien le matériel. Quand j'ai un matériel bien, galon de 6. Elle intervient, l'enquête, elle intervient d'après une série d'autres. Scandale de vol d'or. Qui est comme le dépôt de la douane fit Bessa. Qui est comme mais que Melgao ni l'or. Melgao une quantité de 6 et de 550 millions. Ou les cigarettes, 800 et quelques millions. Disparu. Par enchantement d'or. وانا نقول لكم يا جماعه لا دوان هذيك لا دوان يسمحوا لي جينيراليز با مي انا نقول لك انا بور موا لا ماجوريتي دي دواني سون كورومب اي هو في الحقيقه اون سامبل سويفي
sur les douaniers, طوموبيلات يمشيو بهم والسكنة اللي بنوها تعرفوا لا كاينة كوربسيون ما كاش بالدواني حنا نعرفوا كاع لي زاجيريان كاع يعرفوا بالدواني فو انترفينير وكاين سيرتا يشريو لا بلاص باش يروحوا لايروبور لي زايروبور انترناسيون كاين ناس قال يخلصوا باش يروحوا لي بوست فرونتالي زي فون دي انترفونسيون واحد عنده عمو والاخر عنده خالو والاخر عنده اختو والاخر عنده مرته والاخر انا انترفين بور دي انترفونسيون باش يروح دون لي بوست لوكراتيف ويكاين تبزنيس ويكاين تبزنيس والتبزنيس كاين في لي زايروبور في لي بور اي في لي بوست فرونتالي تونس ولا المغرب سيتو تونس الوغ تونس ديرو البوست فرونتالي تاع تونس او ميم با اون اني يدوفيا ملياردير سي كوم سا واش تحب دير الوغ واحد الوقت لي زامي تاع بومدين على ليبوك دو بومدين لا سيكوريتي ميليتير على ليبوك لا ديريكسيون دو لا سيكوريتي ميليتير دايره بارتو دون شاك dans chaque entreprise, dans chaque ministère, dans les postes frontaliers, l'aéroport d'Alger, qu'est ce qu'on appelle les bureaux de sécurité et de prévention. Et c'est un cadre dans les services, un sous-officier, où il garde demain, où il dort. Khadibdou, garderie, il dort à la recherche des micmacs. Qu'est-ce qu'on a dit? Khafou, je suis à l'époque. يخافوا مي دوكا دوبوي نهار جا شادلي طرطق نحى لي بي اس بي نحى لي زاسيستون سيكوريتي من لي مينيستير سور اوردر دو باري سور اوردر دو باري دو ميتيران قال له لا حبيتو تتحل سي فولي فو زوفغيغ سور لوكسيدون اي تو نحيو لنا هادي لي اللي هادو الجماعة تاع لا سيكوريتي ميليتير يزاسيس في لي كوميتي داشا في لي كوميسي قاعدين يعسو اي لا ميسيون هادي تاع باش ينحيو لي بي اس بي تو لا ايتي دوني بار ميتيرون ا جاك اتالي جاك اتالي جا هنا دزاير بليزيور فوا سي ابري يا يو دي سوليسيون دي بي اس بي اي ها ما لحقنا دوكا وي توج يا خويا نحينا لي بي اس بي نحيو لي بي اس بي ما نديروش لي جون تاع لارمي لا سيكوريتي ميليتير ولا ديكسيون لا سيكوريتي تاع ما نديروهمش نحيو بور مي با فير ميليتير حطوا الجماعه تاع لي ار جي حطوا الجماعه تاع لي رونسيلمون جينيرو تاع الدرك الوطني اون سيفي قاعدين يدوروا تما ويتبدلوا باسكو كيسكي سباس Il se passe dans les postes frontaliers, ou là, dans l'aéroport, ou là, où il habite. La police, tu as dit à la douane, tu as dit à la douane. Mais il se raconte à la douane. Il se raconte à la douane, fils de Dieu. Le policier, il dit, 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 il n'est pas fouillé, même la fouille à corps, tu as drame, tu as dame. Donc, la douane s'attaque la police ou mais s'attaque pas d'homme. Il faut mettre un intrus. Un intrus, même s'il le faut, sous une couverture autre que Yahd Mias. Je m'en ai avoué que j'ai fait. Il fait de moi n'importe quoi. Ou à une heure où ses oreilles sont à l'écoute, ou Yahd, tu business à l'heure. Tu vois, il y a beaucoup de choses, les mecs de Comment des conteneurs, ils disent des conteneurs, ils disent, ils gardent au fond de la porte, à ce qu'ils donnent la partout, ils gardent des années, ils mettent des années. Alors que normalement, ils disent maintenant, quand on met un scanner, bon, ils disent maintenant, un délai de 22 jours, si le monsieur ne vient pas récupérer ses conteneurs, il est tout de suite,
يبعثوا له ان كوري اون ميزون دو مان اي يحلوا يا ان كوميسيون بوليس دوان ان ويسي جوستيس يحلوا لو كونتينر ويشوفوا واش فيه الداخل ديجا دي الاولى سي لي مارشانديز سون تونور يعني كاين كلش دون لي ريغل il n'y a pas de trafic في لا مارشانديز يديو لو كونتينر هذاك دون زا محلول عاودو يسيليو لا دوان ويديو دون زان اوتر بارك بارك سيك هادو او بور ليسي لا بلاص او كونتينر هما نو هما نو لي مافيو هادو واش دارو يبعثو دي كونتينر معمرين كيما هادو بالزبل وبعثو لنا حتى التراب والحجر بور اونغورجي لي بور وقال لك نو مالا لي نوفو كونتينر يروحوا لي بور سيك ومن بعد يخرجوا لي كونتينر اللي فيهم اللوش يديهم لي بور سيك اي فوالا اون افير تري غراف تري غراف جيسبيغ كو سيت افير لي سيرفيس دو سيكوريتي الحمد لله كاين لي سيرفيس دو سيكوريتي جوندارمري بوليس الحمد لله دون سبي يطلعوا لي ريسبونسابل لي كومونديتير لي باترون سو كي اون امبورتي هادي Bon, il y a des douaniers, ils ont déjà interpellé, c'est déjà bien, mais il faut remonter à ceux qui ont importé cela. Aussi, il faut trouver un moyen pour surveiller les douanes. Il faut surveiller les douanes, il faut les surveiller. La confiance, c'est bien. Le contrôle, c'est mieux. La confiance, c'est la confiance. Mais, nous avons sur nos deux oreilles. Nous avons sur la wahda. Wahda, nous avons sur la wahda. Les douaniers sont approchés. Ils sont partout. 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 Pour les corrompre. Les mafieux, ils font tout pour recruter un ou deux douanes. Ils font tout. Tout est bon pour corrompre un douane. Allez, salam alaikum.